حال مسکیں شباب ہجراں میں ڈھل رہے ہیں سسک سسک کر۔ حال مسکیں شباب ہجراں میں ڈھل رہے ہیں سسک سسک کر۔ بنائے ساجن اندھیری رتیوں میں جل رہے ہیں سسک سسک کر۔ ز حال مسکیں شباب ہجراں میں ڈھل رہے ہیں سسک سسک کر۔ بنائے ساجن اندھیری رتیوں میں جل رہے ہیں سسک سسک کر۔ اور یہ ہم بھی مایوس کیا ہوئے ہیں، مزاج موسم بدل گیا ہے۔ یہ ہم بھی مایوس کیا ہوئے ہیں، مزاج موسم بدل گیا ہے۔ بہار رت میں گلاب آنچل بدل رہے ہیں سسک سسک۔ اور شعر دیکھنا سر کہ چمن سے آئے ہو اس لیے بھی تمہیں کراہت سی ہو رہی ہے۔ چمن سے، بڑی مہربانی۔ چمن سے آئے ہو اس لیے بھی تمہیں کراہت سی ہو رہی ہے۔ کثیف پانی میں جانے کتنے کنول رہے ہیں سسک سسک۔ کثیف پانی میں جانے کتنے، کثیف پانی میں جانے کتنے کنول رہے ہیں سسک سسک کر۔ وہ ایک مدت کے بعد میرے گلے ملا ہے تو یوں لگا ہے۔ وہ ایک مدت کے بعد میرے گلے ملا ہے تو یوں لگا ہے، سلگتی باہوں میں جیسے پتھر پگھل رہے ہیں۔ سلگتی باہوں میں جیسے پتھر پگھل رہے ہیں سسک سسک کر۔ اور ادھر وہ چلمن کے ساتھ اپنی حسین زلفیں سنوارتے ہیں۔ ادھر وہ چلمن کے ساتھ اپنی حسین زلفیں سنوارتے ہیں۔ ادھر ہمارے ہزاروں ارماں مچل رہے ہیں سسک سسک۔ اور کہ کبھی نکالے گئے تھے خلد بریں سے مشکور اور پھر آج، کبھی نکالے گئے تھے خلد بریں سے مشکور اور پھر آج، بمثل غالب تیری گلی سے نکل رہے ہیں سسک سسک۔ اور سرائیکی دے میں ہک ݙو شعر بلکہ نظماں کہ اساں سانول موم دے پتلے، اساں سانول موم دے پتلے، ساݙے تن کوں ہجر تپیسی، اساں پگھرو پاݨی تھیسوں، سجھ ساݙے سیک سکیسی، اساں روہی آپ رہیسوں، اساں روہی آپ رہیسوں، ساکوں اللہ بارش ݙیسی، اور اساں ونجھلی پھوک کے ٻاہسوں، اساں ونجھلی پھوک کے ٻاہسوں، ساݙا ٻیلا جھمر مریسی، اساں راتیں ویڑھ کے سمسوں، اساں راتیں ویڑھ کے سمسوں، سجھ ساݙے نال ابھرسی، اساں نال چنانہہ دے واہسوں، ساݙی سیڑھ تے سوہݨی ترسی، جیڑھا ہیر کوں زہر پلیسی، او قیدو بݨ کے مرسی۔ توں نال ہاویں نہال ہاسے، توں نال کائنیں نڈھال تھئے ہیں۔ توں نال ہاویں نہال ہاسے، توں نال کائنیں نڈھال تھئے ہیں۔ توں نال ہاویں عروج ہاسے، توں نال کائنیں زوال تھئے ہیں۔ اور توں نال ہاویں تاں آہدے ہاسے جو اپݨے ٻاہیں جا ٻدھ کے لاہیں، رنگین پینگھاں رساوݨیاں ہن، اساں تاں ٻیریں ہلاوݨیاں ہن۔ کہ رنگین پینگھاں رساوݨیاں ہن، اساں تاں ٻیریں ہلاوݨیاں ہن۔ توں نال ہاویں تاں تک اساݙی ہئی منہ طوفانیں دے تروڑ ݙیندی۔ اور توں نال ہاویں تاں ہوند ساݙی ہئی رخ سمندریں دے موڑ ݙیندی۔ توں نال ہاویں تاں یاد ہوشا اساں ہا صحرا کوں پاݨی کیتا۔ توں نال ہاویں تاں یاد ہوشا اساں ہا صحرا کوں پاݨی کیتا۔ توں نال کائنیں تاں سک اساݙی سمندریں کوں سکا ݙتا ہے۔ توں نال کائنیں تاں ایویں لڳدے جو ٹشو پیپر they وانگ ساکوں ملوک ہتھیں نفیس ڳلیں تے پھیر کے ول بھکا ݙتا۔ کہ توں نال کائنیں، بڑی مہربانی، کہ توں نال کائنیں تاں ایویں لڳدے جو ٹشو پیپر they وانگ ساکوں ملوک ہتھیں نفیس ڳلھیں تے پھیر کے ول بھکا ݙتا ہے۔ توں نال ہاویں تاں ست سمندر اساݙے اندر پناہ گزیں ہن۔ توں نال ہاویں اے سجھ دی سوجھل، اے چندر تارے، اے مشتری، زحل یا عطارد، مریخ، وینس، پلوٹو، نپچون، زمین، زہرہ، نظام فطرت دے کل نظارے اساݙے پیریں تلے مکین۔ توں نال ہاویں، بڑی مہربانی۔ توں نال ہاویں تاں ست سمندر اساݙے اندر پناہ گزیں ہن۔ توں نال ہاویں اے سجھ دی سوجھل، اے چندر تارے، اے مشتری، زحل یا عطارد، مریخ، وینس، پلوٹو، نپچون، زمین، زہرہ، نظام فطرت دے کل نظارے اساݙے پیریں تلے مکین ہن۔ اور توں نال ہاویں تاں آہدے ہاسے اساں ایں تھل دی ݙدھی ہوئی ریتڑ دے سر تے ساول سجاوݨی ہے۔ توں نال ہاویں تاں آہدے ہاسے اساں ایں تھل دی ݙدھی ہوئی ریتڑ دے سر تے ساول سجاوݨی ہے۔ توں نال ہاویں تاں ہاڑ ہٹھل دی سخت گرمی کوں آکھیا ہاسے اے ساوݨی ہے۔ اور توں نال کائنیں تاں ہݨ سیالے دی سخت سردی اتے کوہیڑ اچ اوں تھل دے اندر پڄلدے پئے ہیں، نہ ٻلدے پئے ہیں، نہ جلدے پئے ہیں۔